دائیں ہتھ اتے کر کے، اتے کر کے تاڑی رلا۔ فیض محمد نذرانہ صاحب، جناب فیض محمد نذرانہ صاحب ڈیرہ غازی خان توں تشریف گھن آئے۔ ٻڑکدے ہوئے ݙوہڑے۔ جنجوں شریف دے زیر سایہ میں تاں ٻہوں کجھ سلیکٹ کر کے آیا ہاں، میں وقت دی تنگی کوں مد نظر رکھدے ہوئے، پچھے حاضری کافی ہوندی ہے۔ تے گزارش ہے جو میں سماعت دی نذر کریساں قطعہ۔ مرد ارے توں سوہݨا لڳدے، صرف ڳالھیں دے نال تھیسو۔ او کیوں نہ پاون قیس میاں، جیکوں چھکدن میم دے چولے۔ مرد ارے توں سوہݨا لڳدے، گھر دریں توں سوہݨا لڳدے۔ جے نیڑے آوو تے پتھر ہوندن، پہاڑ پریں توں سوہݨا لڳدے۔ وݙی مہربانی سائیں، وݙی مہربانی سائیں۔ اور ٻیا قطعہ ݙیکھسو سائیں، منافق ٹکردن، تنازعے نکلدن۔ جیڑھی ڳالھ قرآن کریم وچ آ ڳئی ہے، حقیقت ہے۔ منافق آپ دے دور کنے جݙاں دی دنیا بݨی ہے، ہن پئے موجود ہن۔ منافق ٹکردن، تنازعے نکلدن، بھڑاسیں دے انبار تازے نکلدن۔ شریفیں کوں اوں ویلے احساس تھیندے شرافت دے جݙݨ جنازے نکلدن۔ ایسی مرشد۔ اور بند ݙیکھسو، میݙی محنت دا بند ہے۔ اٹھی جاڳ سویرے آسݨ کر، جڳوا جڳوا کے بخت آہدے۔ مسلم کنے گھن کے کفار تئیں بخت جڳویندے انسان کوں۔ میݙے ݙوہڑے دے چاریں مصرعیں دے وچوں غائبانہ جیڑھی آواز ہوسی، تخیل کوں مد نظر رکھدے ہوئے غائبانہ آواز دے نال تھیسو۔ ایویں پرلی پاسوں آواز ہوسی۔ اٹھی جاڳ سویرے آسݨ کر، جڳوا جڳوا کے بخت آہدے۔ جیڑھا تخت دے قابل نہ ہووے، میݙے نیڑے نہ آ تخت آہدے۔ ایسے جیڑھا تخت دے قابل نہ ہووے، میݙے نیڑے نہ آ تخت آہدے۔ جیکوں غلطی دا احساس تھیوے، کر معاف چھڑیندے وقت آہدے۔ نہ تساں آہدے وے نہ میں آہداں۔ جیکوں غلطی دا احساس تھیوے، کر معاف چھڑیندے وقت آہدے۔ ہووے ہتھ وچ آری نذرانہ، میݙی چھاں تے نہ ٻہہ درخت آہدے۔ وݙی مہربانی سائیں۔ اور ݙوہڑا ݙیکھسو سائیں، جیڑھی دردیں دے وچ گزرے سائیں، کوئی رات وی چنڳی نہیں ہوندی۔ چنڳی ہوندی ہے سائیں؟ جیڑھی دردیں دے وچ گزرے سائیں، کوئی رات وی چنڳی نہیں ہوندی۔ بے ٹائمی کہیں دی بخشی ہوئی سوغات وی چنڳی نہیں ہوندی۔ عید جا مبارکاں محرم وچ کوئی قبول کریسی؟ بے ٹائمی کہیں دی بخشی ہوئی سوغات وی چنڳی نہیں ہوندی۔ جئیں جنج دے نال نہ گھوٹ ہووے، بارات وی چنڳی نہیں ہوندی۔ تہوں شوم دے ہتھ دی نذرانہ خیرات وی چنڳی نہیں ہوندی۔ بڑی مہربانی سائیں۔ اور ݙوہڑا ݙیکھسو سائیں، تہاݙے نیڑے دے بکھر دے علاقے دے احمد نواز چھینا صاحب پڑھدے ودن سائیں، تقریباً 18 سال کنے۔ در آئیں کوں چن جھݨکیندا نہیں، میݙا چن مہمان دو ݙیکھے ہا۔ در آئیں کوں چن جھݨکیندا نہیں، میݙا چن مہمان دو ݙیکھے ہا۔ میں سمجھاں ہا سڄݨپ تیݙا، میݙے تھئے نقصان دو ݙیکھے ہا۔ جے ٹالݨ تیݙے وس نہ ہا، سر آئے طوفان دو ݙیکھے ہا۔ چلو میں بیکار ہم نذرانہ، توں اپݨی شان دو ݙیکھے ہا۔ اور جی ہاں سائیں، کل دلبر بائی the وے ٹکرے، کل دلبر بائی the وے ٹکرے، پیا چھکدا رخ تے غازہ ہس۔ سرخ آنکھوں میں کاجل لگا ہے، رخ پہ غازہ سجائے ہوئے ہیں، ایسے آئے ہیں میت پہ میری جیسے شادی میں آئے ہوئے ہیں۔ حسن والوں کی گلیوں سے میت میری رکھ کے کاندھے پہ جس دم اٹھائی گئی، کنگھیاں گیسوؤں میں پھنسی رہ گئیں، آئینے ہاتھ سے چھوٹ کر گر پڑے۔ ذکر جب چھڑ گیا ان کی انگڑائی کا، ذکر جب چھڑ گیا ان کی انگڑائی کا، شاخ سے پھول یوں ٹوٹ کر گر پڑے، جیسے دلہن کوئی پیار کی گود میں زندگی کے مزے لوٹ کر گر پڑے۔ کل دلبر بائی the وے ٹکرے، پیا چھکدا رخ تے غازہ ہس۔ میکوں آکھیس ݙکھ تھئے نکھڑݨ دا، توڑے جتنا ڈھیر تنازعہ ہس، سروں ایویں ہا محسوس تھیندا، جیویں درد جدائی دا تازہ ہس۔ نذرانہ ݙسک تے روندا ہا، میݙی چاہت دا اندازہ ہس، میݙی چاہت دا اندازہ۔ جی سڄݨو، امید ہے۔